انت کاپی ءَ گوں کار دندہ ءَ مکن۔ اشیں، وتی دپی گون کو۔ ہمے واسطہ کسے فلم واسطہ من پیسہ نہ دانتے۔ تے نیک دعا پشتا بے نیستیں۔ قسمے دیری من یہ فلم تیار کتگا۔ درو بلے ہمیشیں دپی گون ہر جاگہ۔ اشیں، چکا آرام نی۔ یہ سائیکل شیں آرتے گیٹ دپا اوشتارینتگے۔ منی کپوت کا ہچ نیلا چک ایریا۔ ہر ٹیما گون انتے۔ نیلا تے کہ پت بروتے۔ یا اللہ مدد۔ بارے موتر تیل بارے مان مان نے۔ یلا مان نے۔ اوکے تے، نہ لگتے بھائی چوک۔ با منزلی با، دیما اللہ بادشاہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا ڈائریکٹر صاحب، بیا، بیا، بیا۔ بیا نند، مرچی ترا کجا گواتا آورتا؟ من ہمیں تو شمالا، شمالا۔ تو ڈائریکٹر صاحب، حالا بدے بارے، مرچی تو چیزے لکھتا منی حالا نوکیں۔ نیاز بھائی، من چیزے شوقیں لکھتا۔ یہ فلم ہمیشہ تو پروڈیوس کا۔ جی ہو غلام حسین بھائی، ما وہ تیار تھی فلم پروڈیوس کنگا، بلے تی اسکرپٹ چی بارا تو لکھتا ہوتی؟ او نیاز، ایشی اسکرپٹ بالکل صحیح ہے۔ اسکرپٹ ما زاناں ڈائریکٹر صاحب تی شر باں، بلے منا ہمینچو سمجھائیں کہ تو چی بارا لکھتا۔ فلم نیاز، اے رنگا شروع ہیں۔ سر سرا منزل چاہ پریں۔ تو ڈائریکٹر صاحب، تو ابتدا گوشے کہ منزل چاہ تیار کنگ بی۔ تئی و ای منزل چاہ کار تو کہ حساب گوشگا، ای و ابتدائی تی۔ بارے دیما چی بی، بلے دیما تو تی گپا جنان کن۔ من تی بارے اسکرپٹ چاران کنا۔ دیما مترا گوشاں۔ کارسر خاص، وتی تاپا رندگے۔ او، ڈائریکٹر و ہمشیں۔ شی کہانی منا سک وش بیگائیں۔ دیما چارا۔ شی سر خرچ منا لگی۔ بلے دیما سنائیں۔ دیما گوشدار۔ دیما کارسے۔ لاپ درد لگی۔ لاپ درد لگی۔ لاپ اچھا لگی۔ کلام انجے اسکرپٹ گھر کو۔ گڑا ڈائریکٹر صاحب دیما۔ دیما گڑا گوشدار۔ کارسر شوتا ماما آتک لوگا۔ شوتا ماما آتک لوگا۔ چیا؟ اتی دارستا چون بو ڈائریکٹر صاحب؟ تو شو ماما کائے لوگا، شو ماما کائے لوگا۔ ہو، اے منزل چاہ درو ہمشیا وارتا۔ او ڈائریکٹر صاحب، تئی پر پاس بو، پاس بو۔ ایوارڈ رس۔ ایوارڈ رنگی ایوارڈ تیرو پر رسگانی۔ تو مہربانی کر، ادا چہ پادا۔ ادا چہ پادا، تی اسکرپٹ نہ لوٹا۔ بابا، 30,000 لگی، 30,000 اچھا۔ 30,000 انا، ما 30 کلدار تی پر سارا خرچ نہ کنا ڈائریکٹر۔ خیر تو 15,000 اچ کے نا۔ گوڑی اترگی بوٹے۔ ارے 15,000۔ انچو ظاہر ہے کہ ہما بیسٹ فلمانی ڈائریکٹر ہے تو۔ 15,000 اچ کے نا۔ 15,000 والے ہیں نا، ما 15 کلدار بھی تی فلمانی سر خرچ نہ کنا، تو ادا چہ پادا۔ چل 2,000 اچ کے، 2,000۔ 2,000 تو 2,000۔ 2,000 انا والے تو بعد ادا چہ۔ ارے 2,000 اچ کے۔ پادا، پادا، پادا۔ نیاز بھائی۔ پادا۔ ارے نیاز بھائی، 2,000 اچ کے۔ ادا ما خرچ نہ کنا۔ ارے یار۔ پادا۔ پادا۔ انچو اکاؤنٹ نشتا، دنیا ڈائریکٹر ہمشی۔ ارے، اے ملکا ڈائریکٹر ہند ہے، جیسے تو جند نیستیں۔ ارے، سہ شپ و سہ روچے کام منے کتا۔ تو ڈائریکٹر ہے۔ سہ شپ سہ روچ کہانی لکھتا۔ زام جت گو کہانی آ۔ اچو مرد اتکو نشت تو کہانی شروعات میں اشکو، مو گو امریکہ ایوارڈ شیا رساں۔ بلے ایشی کہانی و چوشیں پروڈیوسر در نیتکا کہ ایشی کہانی پدا ایشی را بوشی کہ متی کہانی سرا کار کن۔ برو تی کاراں کن۔ ایشی نا پٹرول حالتا نن کو آرام نہیں، ایشی نیم راہ حالتا مگو مارا دکانی جاگہ یہ بر بکی مردمی ریک دیں۔ اس رشی حالتا ہو۔ چوکو مکو، نی چون بکنا نے۔ اچ موپ کو پتا چوک کو نیشی دیر حالتا یا۔ ہاں۔ بوش، بوش، بوش۔ اڑے کدی پل چطور ہے؟ جوڑ ہے، ڈڈے وشے؟ شکر الحمدللہ۔ اڑے کمو پترول بلے گو یار، من پترول التم جاگہ روگا ہے۔ غلام حسین تو مدام پٹرول پنڈ کا سرا ہے، یک روچے تے موترا پٹرول ما۔ اڑے کدی پل، انی التا تشکے، تشکے، کدی پل، تشکے، تشکے۔ غلام حسین تو مدام پنڈ کا سرا ہے، تو سر بلائیں ڈائریکٹر کرے تو انگا پنڈ کا سرا ماترا پٹرول مٹرول ہچ نہ دیاں۔ ارے یار، خوشی۔ شمارا چون بے عزت کو بنائے ڈائریکٹر ہے یار، شما بے عزت کو نہیں، ڈائریکٹر عزت نہیں یار۔ غلام حسین برو مارا ہی کہاں بکے دن ترا۔ ثناء اللہ، اے گورا آئے گا تو کہانی گونے۔ کہانی آ گئے تو موتر مارا نے۔ موتر یار، تیرے ڈال دیتا۔ کہانی گونے، کہانی ہے۔ کہانی شوقی کہانی منے۔ کم بگوشے۔ کہانی گوشاں پورا۔ آؤ، دیکھ نے۔ آؤ، کم بگوشے۔ ثناء اللہ، کہانی چو اے وڑے۔ بگوشے۔ سر سرا بلائیں منجلے چایا بونا۔ بیزار کنے، غلام حسین تئی عاشقی کہانی، ہمے رنگیں کہانی تو کر شریں چیزے بعد ما پروڈیوس کنا۔ تو دیم ترا گوش دار۔ شما کہانی جن تو تر بلائیں ڈائریکٹر کنے لکھگ نزانے۔ تو نی کہانی لکھے منجلے پر ای فلم زانا تو گوشوائی نہیں پلو پہ۔ مفتن پیسے اچھے بنائے نے۔ بابا، کون سے فلم ہے؟ شوقی فلم ہے۔ منا بیزار ہیں، غلام حسین بول دیگه پروڈیوسر پاس من زیم کا میں۔ مفتن مارا نہیں تو مودا چن کہانی پر۔ اے شہر گپ گوش ندارا۔ ڈائریکٹر بھائی۔ حالاں بدے غلام حسین، تو پہ خیری میں کرت کے؟ او نذیر بھائی، ما اتکا منا یک شوقی چیزے گونے، کہانی ہے، فلم ہے۔ اچھا، اچھا، ترا کہانی گونے، ما پہ کہانی ودارا نشتگاں۔ بارے چونے کہانی غلام حسین؟ کہانی نذیر بھائی زبردست کہانی ہے، بلے شی بجٹ سک گران ہے۔ غلام حسین، تو نہ ساری دل ترک مکن، تو تی کہانی ء بگوش۔ او نذیر بھائی، فلم کہ شروع بی، سر سرا بلائیں منجلے۔ پو ڈائریکٹر گنوک بیت، ایشی بلائیں منجلے پر کو۔ گوشدار دیما۔ دیما و ما گوشدارا، تو غلام حسین بگوش منجلے توکا چی ما؟ منجل توکا چاہ بر رہے۔ پو، اے بلائیں منجل ء چاہ ء کئے وارت؟ نذیر بھائی، تو منا بل، ما وتی پوریں کہانی ء ترا گوشاں، ترا من زاناں دوست بی۔ شریں، بگوش وتی کہانی ء۔ کہانی چو اے وڑا ایں، منجل پر بی، منجل پر بی چایا، چایا پر بی، کارست وتی ٹاپا رندی چو اے وڑا۔ اے وار منجل چاہاں، ایشی لاپ رچی، دردہ لگی، اے رو پسیلا کئے لوگا، رو پسیلا کئے لوگا، ہمے وڑ ہے کہانی۔ غلام حسین، تی اے فلم ء توکا ہچ شری نے، تو یک شری بوش تاکہ ما پیسہ پر بکناں۔ نذیر بھائی، اے کہانی بلائیں کہانی ہے، یعنی ما شارٹ کٹ ء گوشت۔ سمجھے نا؟ بقایا تو اسے منا 40,000 بدے، انشاءاللہ فلم تی برابر بی۔ پو، تو ور نگوئی بلائیں بجٹ فلم میں؟ نذیر بھائی، ما اے کہانی دوستن گورا کرتا، بلے آئے ما لکھ گوشتا، 1.5 لکھ گوشتا۔ تو منی سنگت ہے، تی سنگتی آتریا، ترا ما 40 گوشتا۔ نذیر بھائی، ما وتی خرچہ، ما وتی چائے پانی ہچ نہ جنگایاں۔ ہمیں وجہ ما ترا 40 گوشتا، براتی لحاظیا۔ تئی اے کہانی توکا ما ہچ وزن نہیں۔ ما اے تی کہانی سر ہچ خرچ کت نہ کناں غلام حسین۔ ناراض مہ بئے۔ نذیر بھائی، ترا کہ کہانی دوست نہ بی، گڑا ما جزا کناں دیما رواں۔ شریں گڑا غلام حسین۔ انچو دم بو، انچو ترگا۔ او سائیکل موتی داتا بنائینگا، ایرجا زر نی، ما موترا زر بکنا۔ نزاں چطور بکنا یار۔ او راستی ناصر ہستیں۔ ناصر من نمبر جنا بارے۔ واڑی کا ناصر۔ باقی فلم زیری۔ فلم دی کس نظیر گائیں۔ اے کئے بی؟ ہیلا والا مارا چائے ما بورے۔ انگے رو رنگے کئے۔ ہلو ناصر۔ ہلو۔ ہاں، تو کئے؟ غلام حسین ہے؟ بارے چیا فون کتا؟ آؤ، مگو میں فلمی گونے تو چی چی گڑا؟ ترا رفال بجا کہانی ہے آمن کرا۔ چونے کہانی ہے پو؟ او شر فلمی ہے، یہ بنائی ہے۔ اچھا غلام حسین، کہانی تئی کرا است، تئی کہانی کامیڈی ما منی۔ او کامیڈی سک پر بچا، او خطرناک ہے۔ اس کے کامیڈی ہے۔ انی بابا کامیڈی دور ہے۔ تو بلکہ لچی داسی کہانی اڑ کتا بلکہ بنائیں نی۔ آؤ پکا۔ ما کجا آیا؟ ما ادا جاوید کمپلیکس ءَ ہوٹل نہیں پٹھانے۔ ما ہمد چائے آرڈر داتا، نگبا سر دیتا، چاہ نیاتکا، ہمشی تی فون پیسرا اتکا۔ بیا گڑا ہمدا۔ آؤ بیا، بیا، بیا۔ آسرا مکا، جلدی بیا۔ پدا گڑا ما روان۔ دست ندیاں ترا۔ ٹھیک ہے، ٹھیک ہے جان۔ انا بجان۔ کہانی من کرا۔ کہانیاں بنائیں۔ ما کار روزگاری مکناں، بنیں تی کہانیاں بہ بنائیں، ہاں۔ شکر ہے اللہ، تو یک راہ بچ کو۔ ناصر اچ وڑ فلم بلے بنائیں، جانا۔ بنائیں تے۔ السلام علیکم ناصر۔ جوڑے ڈڈے برابر ہے۔ بیا، بیا، بیا۔ طبیعت وش ہے؟ بیا فضل بھی کول عربی والا ان کا بیا۔ اللہ۔ دگہ چی حال ہے؟ خیر وشی، طبیعت وشی۔ برابر ہے، شکر ہے، الحمدللہ۔ حال کا بارے؟ حال خیر ہے۔ کہ ڈائری کجے؟ ناصر، تو ڈائری ہے بل۔ ہاں۔ یہ ڈائری انچو بڈا کرگا، منا وہ بیزار بیتا۔ ہاں۔ منا دیا یاد ہے، کہانی درو۔ ماشاءاللہ، تو گڑا حافظ قرآن یہ حساب ہے، بلا کہانی ترا دلا یاد ہے؟ ہاں، بالکل دلا یاد ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یہ کہانی ترا دلا یاد ہے گڑا، ہاں؟ بارے سنائے نے۔ ناصر بھائی، ہاں۔ فلم سر کہانی شروع کنا یا نا آخرے؟ ارا او رپال بجا، آخری چون کنے تو مردم فلم چارا، فلم سرا شروع بی تو کہانی سرا شروع کا۔ اچھا، سرا شروع کنا؟ ہاں نا۔ گوش کا اڑا۔ ہاں۔ ناصر بھائی، ہاں۔ فلم کے سر شاہ شروع بی۔ ہاں۔ ایک بلائیں منزلے کے چاہے۔ چاہے منزلے؟ ہاں۔ اچ چا کہے وا، یہ چاہے پتہ تئی سرا ٹلا ہے ما۔ دلگوش کا دیما۔ آؤ بارے۔ پدا۔ ہاں۔ کارس بس وتی ٹاپا رنڈگئیں۔ ہاں۔ غلام حسین، ترا مید جندے پنڈے کمبا، اے فلم توکا تو وتی سرا رندے، مارا رسوا کنے۔ اڑے ما انا ناصر، تو گوشدار دلگوش کن۔ آؤ بارے آؤ۔ ہما ہیرو۔ اچھا، فلم ہیرو۔ آئے شاباش، فلم ہیرو۔ آؤ۔ اے منجر چایا وا۔ او، دوستی چایا وا۔ دوستی چایا وا۔ گڑا دلگوش کا چی بی دیما۔ تئی ہیرو بلکہ گڑا مزلا پی تو زیرگا ہے۔ دلگوش کا۔ ہاں۔ اے رو پسیلا۔ ہاں۔ کہے لوگا۔ رو پسیلا۔ کہے لوگا۔ ہاں۔ ہمیں وڑا۔ خلاف درد کا۔ تئی کامیڈی یعنی فلم میں ہمیشہ کہ پسیلا پتری وہ درک یہ کامیڈیاں۔ کنا بجا ترا۔ اے ماجد ٹلکا بچار، اے وارث ہوٹلا بچار، اے چونے کامیڈی کنگا آیا۔ ہما وڑے کامیڈی فلم ما کا تو نشت گئے، اے پسیلا پتری وہ درک پتری، انی اشی سرا مردم کندا اڑے۔ ناصر، ہاں۔ تو فلم شروعات چارتا، فلم اینڈ انگا نہ چارتا۔ ہاں۔ تو من صرف 1 لکھ بدے، گڑا بچار تو بس۔ ما وتی زر ترا فلم سرا بلگائے نا، منی حالاں گوشی لوگا سوچ کے پورا ریدے۔ ناصر، ہاں۔ تو دلا بس مزن کن، دل دریائے کن، دلا وتیگا۔ ہاں۔ تئی زر انشاءاللہ قدارے کار نبی۔ منا نہ لگی غلام حسین، اے تئی کہانی گڑا لکھ روپی پدا کاری؟ پکے گپے تو، تے کہیں لکھ کہتے ہیں۔ آؤ۔ آؤ، تئی زر بالکل اشکا نہ رو، ہچ ٹینشن مکن۔ منا نہ لگی۔ ناصر، آؤ۔ تو دلا صرف بس مضبوط کن، آ دیما منی کار ہے۔ منا نہ لگی تو منی ہمیں لکے کلدار برائینے یار۔ نہ رواں بالکل، ناصر۔ ہاں۔ ما دو مردمے۔ او۔ سئے چایاں۔ غلام حسین، ما یک چاہیا پشیک نہ باں، ما دو وراں، تو یکے ور۔ بچا غلام حسین، تو اتکگے، منی دست پادا کپتگے، ما ترا ایکٹرے دیاں، و ما ترا 10,000 کلدار دیاں، مشکل نہ انت۔ برو وتی فلما بنائیں۔ گڑا ناصر بھائی، ایکٹر کئے؟ منی ایکٹر قدیر ہے، بلاپوٹ۔ اچھا، قدیر ہے، ہاں؟ او قدیر بلاپوٹ۔ ہاں، ٹائٹ ہے گڑا، ہاں۔ اے قدیر ما ترا گوشاں، اچھے ایکٹرے نا۔ اے فلم ما کشی، سپر ہٹ وتی جاگیا۔ اے بلاک بسٹر باشی فلم۔ اچھا۔ غلام حسین شرے گڑا مان نی رواں، من بچہ کار سک بازاں۔ اچھا۔ من ترا اجازت کناں۔ شر 10,000 ترا بس ہے نا؟ ہاں، من بس ہے، 10 بس ہے۔ ہاں، ایکٹر 40,000 من وت دیاں، ترا 10,000 من دیاں۔ بس صحیح۔ برو تی کہانیاں بنائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شرے نا؟ بس ٹھیک۔ ارے لاپا دست کا، دست کا، برو، پسینہ، پسینہ آئی۔ برو، برو، جلدی، جلدی۔ مارا گھر کتا گوتی فلما گوشی 40,000 کلدار نہ ممن نتین، مشی فلمن جندا گون نہ تنگو۔ ایکشن، نند پادا، نند پادا، نند پادا، نند پادا۔ ہلو، السلام علیکم۔ الحمدللہ، ناصر جان، الحمدللہ، ڈڈے وشے برابر ہے۔